By the end of the lesson, students will be able to review all vocabularies in units 4 and 6. Review all grammar in units 4 and 6. Question 1 through the correct answer. 1. Deaf people can use language to communicate with each other. A. Sight. B. Sign. C. Body. D. Foreign. Let's see the students. جنى وائل 1B، دعاء 1B، مريم محمود ساين B، روان ساين، داليا عاطف ساين، اوكي مصطفى بسمله ناس. Okay. The correct answer is B, sign language, اللي هي لغات الإشارة. Question 2. Means to walk or drive behind someone in the same direction. A. Trick. B. Find. C. Follow. D. Include. دعاء سي روان سي كان وائل محمد هاني تسليم مريم محمود داليا بسملة مصطفى all choose C. Okay. So the correct answer is C. Follow means to walk or drive behind someone in the same direction. 3. He writes the important events on his A. Charity, B. Timeline, C. Result, D. Achievement. دعاء ب مريم محمود ب جمانة ب بسملة ب محمد هاني د داليا عاطف د يعني sort of confusion. Yes. طيب نظبط المعنى. طبعا write بيكتب وimportant events الأحداث المهمة بيكتبها فين؟ يا ترى charity الجمعية الخيرية ما ينفعش. timeline وطبعا timeline ده بيبقى موجود عند المواقع التواصل الاجتماعي. result النتيجة. achievement يعني الإنجازات. يا ترى هو بيكتب الأحداث المهمة على إيه؟ على الإنجازات ولا على النتيجة؟ ولا على مواقع التواصل ولا على الجمعية الخيرية؟ فطبعا هيكون التايم لاين اللي هي مواقع التواصل الاجتماعي. لان ما ينفعش حد يكتب على الايه؟ على الانجازات. الانجازات دي مش مكان ان انا بكتب عليه. So the correct answer B, timeline. Number 4, after their parents had died, they were taken to live in a or an A, school. B, prison. C, in. The orphanage. دعاء دي مريم دي جانا دي جمانة روان داليا محمد هاني روان all choose D.
Oh, the correct answer is D, orphanage. وطبعا orphanage اللي هو دار للأيتام. Number five. My daughter is good at painting. She always wins art. A, inventions. B, competitions. C, invitations. D, situations. We have a clue for the answer. دعاء بي، روان بي، يارا، داليا، مريم، بسملة، جانا، مصطفى، all choose B. So the correct answer is B competitions. طبعا art competitions يعني المسابقات بتاعت الرسم. Number six. Summer helps young engineers to their goals. A pass, B achieve, C design, D enter. We have anonymous. Choose B. Please write your names, dear students. Maryam B, Dua B, Jumana B, Kiana B, Rawan Muhammad Hani, Yara, Dalia, and Basmala, and Susanna, Minna, Mustafa, Maram, all choose B. Okay. The correct answer is B, achieve. طبعا دايما achieve بترتبط مع كلمة goals عشان يحقق الايه؟ الاهداف بتاعته. Number 7. There were no in the stadium because of COVID-19 pandemic. A. Players. B. Spectators. C. Workers. D. Doctors. مريم بي، دعاء بي، جانا بي، داليا بي، يارا، يومانا، محمد هاني، روان، all choose B. Okay. The correct answer is B. وطبعا spectators يعني الايه؟ الناس، الجمهور اللي بيحضر في الستيج. Number 8. It was a real to climb that mountain, but we succeeded. A. Award. B. Challenge. C. Campaign. D. Village. روان بي، دعاء بي، جانا بي، مريم بي، يومانا، يارا، تشوز بي. Okay. So the correct answer is B. Challenge اللي هو التحدي، يبقى ده كان تحدي ان انا ايه؟ اتسلق الجبل، ولكن احنا في النهاية succeeded يعني نجحنا فيه. 9. A is the person who designs a project. A volunteer. B engineer. C mathematician. D artist. مريم بي، روان بي، جانا بي،
دعاء، داليا، سوزانا، انديارا، يومانا، محمد هاني، مروبر، بسملة. Nice, we have more answers. We have Ahmed and Maram. All choose B. Excellent. With the answer B, engineer. طبعا engineer المهندس. ناخد بالنا من كلمة designs, projects. طبعا ده اللي بيوضح لي ان هو engineer. Number 10. Who first in the contest? A went, D flew, C took, B came. هي الحروف بس اللي بتلخبطها يعني. يومانا A، دعاء B، مصطفى كيم اللي هي B، بسملة C. I think we have a confusion here. Yes. طيب نوضح. دايما لما يكون عندي مسابقة أو منافسة الترتيب، ترتيب الناس اللي جابوا الدرجات في المسابقة دي، في عندي الأول، في عندي الثاني، في عندي الثالث، فبيكون عندي الفعل اللي بيستخدم come وبعديها المرتبة بتاعته داخل المسابقة. يعني إذا كان first الأول يبقى come first و come second و come third و come fourth، يبقى أنا عندي فعل come في جميع الصيغ بتاعته إذا كان present أو past على حسب الجملة بتاعتي، والمرتبة بعد كده بتيجي اللي هي first second third، الأولى، المرتبة الأولى، المرتبة الثانية، المرتبة الثالثة، حسب ترتيبه في المسابقة. يبقى أنا عندي الفعل الصح بيكون came، هي اللي بتيجي دايماً، أو come في البريزنت وكيم في الباست. يبقى تاني في الترتيبات داخل المسابقات بيكون عندي الفعل come وبيجي بعده الترتيب سواء كان first أو second أو third. يبقى الحل الصح who came first in this contest. 11. Eating kosher is in Egypt. Most people like it. A. Common. B. Secret. C. Special. D. Helpful. Maryam. A. روان A، يومانا، دعاء، جنى، داليا، اسمالة، مرام، مصطفى، شوز A. So the correct answer. اتفضل. Nice, nice. We have more answers. عائشة، يارا، and إسراء. تمام. يبقى إذا الحل الصح common بالنسبة لـ eating the kosher. 12. It is a great to come first in the final exam. A. Plan. B. Achievement. C. Trip. D. Suggestion. يومانا بي، مريم بي، دعاء بي، جنى وائل بي، داليا، and مرام، and يارا، all choose B. Okay, so the correct answer is B, achievement. ده إنجاز فعلا كبير إن أنا أطلع الأول في الامتحان النهائي. 30. In a class, students learn to breathe slowly and to only think of the present. A. Cyberbullying. B. Mindfulness. C. Mindlessness. D. Fact.
Is it difficult, dear students? That's we have Rawan B, Dalia A, Jumana B, Dua B, Basmala B. Any more? Maryam C. Confusion. Yes, I think. Yara B, Muhammad B. So the correct answer is mindfulness. ودي كلمة موجودة عندنا، يا ريت برضو يا جماعة نراجع الكلمات كلها كويس جدا قبل ما نيجي الحصة بتاعة المراجعة، لازم نكون مراجعين على الكلمات، ودي أحد الكلمات اللي موجودة عندنا. طبعا بتدل على التأمل، بتدل على التأمل، إن أنا ببدأ أتأمل في الشيء عشان أبدأ أفكر كويس واستنتج كويس، فبيكون mindfulness. Number 14. Doing sports improves students' health to think and remember well. A. Physical. B. Mental. C. Musical. D. Dental. Waiting your answers, dear students. Dua B. Jumana B. Rawan B. Dalia B. Mayar B. Jana B. Maryam Yara. Yusuf. Maram A. Kirmina B. Hamid Hani A. Yusuf B. So the correct answer B mental. طبعا عشان ما نغلطش وناخد اي اجابة تانية بنكمل بقية قراءة الجملة، فبلاقيه بيقول لي هنا ايه، بيقول think and remember well، فطبعا وجود think وremember يبقى اذا ده شيء mental، ايوه يعني تابع للعقل وليس للجسم. Number 15. Coronavirus is a disease. A. Clear. B. Simple. C. Digital. D. Serious. Maryam D. بسملة A، جمانة D، دعاء D، روان D، مرام، يوسف، ميار، جانا وائل، محمد، يارا. All choose D Mr. Reed. Okay, so the correct answer D serious. طبعا كلمة serious لو ترجمناها لها معنيين، معناها جاد أو معناها خطير. هي طبعا هي تدي معنى خطير، مرض خطير، لكن في مواقف تانية في اللغة الإنجليزية ممكن يكون معناها جاد. منك Are you serious؟ أنت بتتكلم جد؟ 16. It is important to wash your hands regularly. The synonym of important is. Synonym معناها مرادف. مرادف يعني بيدي نفس معنى الكلمة. A. Essential. B. Social. C. Normal. D. Formal. مريم A، روان A، دعاء A، جمانة يوسف، داليا، محمد، كرمينة. All choose A. Okay, so the correct answer is A، essential، نفس معنى important. The Nile is the longest river in the world. The antonym of longest is. طبعا antonym يعني مضاد العكس.
اما السينونيم كان للمرادف، يبقى هنا العكس. A highest، B lowest، C shortest، D tallest. مريم سي، روان سي، جنى، دعاء، يوسف، محمد هاني، يارا، محمد علاء. قول شو سي. Okay, so the correct answer is shortest. لأن shortest عكس كلمة longest. 18. My shirt is different from yours. The antonym of different is A. Unlike, B. Unusual, C. The longest, D. The same. داليا دي، دعاء ساندي، يارا، محمد، روان، ميار، جنى وائل، محمد هاني، كرمينة، مدحت، أحمد، محمد علاء، يوسف، مريم. all choose دي. عيشة، إسراء. all choose دي مستر. Okay, so the correct answer is D, the same. 19. What you said wasn't true. The antonym of true is A. Correct, B. False, C. Accurate, D. Safe. داليا بي، جنبي، يومانا، مريم، بسملة، ميار، دعاء، يوسف، محمد، منة، روان، يارا، بي. Okay, the correct answer is B. False. Excellent students. 20. It was a dangerous accident. The synonym of dangerous is A. Serious, B. Safe, C. Quiet, D. Fearless. جانا A. ميار A. داليا B. دعاء A. مريم A. محمد A. جمانة، روان، منة، إسراء، بسملة. all choose A. So the correct answer is A. طبعا هنا كلمة dangerous مع كلمة accident معناها حادثة خطيرة، يبقى serious. قلنا serious بيدي نفس معنى كلمة dangerous. 21. Successful students are always hardworking. The antonym of successful is A. Winner, B. Unfriendly, C. Unsuccessful, D. Lucky. Let's dear students. جمانة C. دعاء C. داليا، جنى، بسملة، روان، ميار، محمد، يوسف، يارا.
وندرفول. احمد كلوزر. منا اوكي The correct answer is C, unsuccessful. تعكس كلمة successful. 22. The door is well closed. Closed is the opposite of A, locked. B, open. C, medium. D, awake. يومنا بي جنوائل بي مريم يوسف بي ميار بي مريم بي دعاء بي يارا روان محمد محمد هاني أحمد ساندي all choose B. So the correct answer is B فعلا عكس كلمة closed يبقى open. 23. He was punished because he was naughty. The antonym of naughty is A. Dangerous B. Clever C. Noisy D. Quiet. إسراء بي جمانة دي داليا دي روان بي دعاء دي ساندي دي we have a confusion I think oh yes محمد بي جنى بي أحمد دي ميار دي we have a confusion here مستر طبعا He was punished يعني هو تم عقابه طب تم عقابه ليه because he was naughty يعني naughty يعني كان شقي طبعا شقاوة ليست معناها أبدا الغباء شقاوة يعني إيه يعني بيتنطط كتير ومش قاعد في مكانه كويس مش ملتزم طبعا يعني ما ينفعش إن أنا أعاقب حد لغبائه أبدا ما يحصلش أي مدرس المدرس بيعاقب على إيه على الشقاوة naughty يعني معناه انه مش قاعد هادي في مكانه بيتنطط من مكان لمكان او بيتحرك كتير وبدون اذن وبالتالي يبقى عكس كلمه نوتي كلمه كوايت اللي معناها هادئ لكن كلمه كليفر اللي معناها ذكي عمرها ما يكون عكسها ابدا نوتي كلمه كليفر الذكي بيكون عكسه غبي والغبي لا يتم معاقبته الغبي لا يتم معاقبته اللي بيتعاقب النوطي يعني التلميذ اللي بيتحرك كتير من مكانه مش ملتزم اعتقد كده المعنى واضح مش كده يا مستر محمود شور مستر ريت سو بريليانت 24 ادم از ا كليفر بوي ذا سينونيم اوف كليفر از A. سمارت B. unfriendly C. local D. serious داليا A جمانة A ساندي A دعاء A روان جنى واقف محمد ميار منا مصطفى بسملة يارا كرمينة إسراء anymore في we have anonymous choose A
Please write your names, dear students. Okay, so the correct answer is A, smart. أن كلمة clever معناها ذكي، وبرضو كلمة smart معناها ذكي. They asked him to kill the snake because he was brave. The antonym of brave is A, noisy. B, fearless. C, coward. D, clever. جمانة سي، روان سي، ساندي بي، داليا بي، ميار سي، منا سي، يوسف بي. I think we have a confusion here. Any more? محمد بي، رياق، عمر سي. Okay. They asked him to kill the snake. هم طلبوا منه ان هو يقتل الايه؟ يقتل الثعبان. Because لانه he was brave، كان شجاع. عكس كلمة شجاع. The antonym of brave يعني عكس كلمة شجاع. Noisy معناه ان هو مزعج، مصدر للضوضاء ومزعج. Be fearless. كلمة fear معناها الخوف. Fearless يعني عدم خوف. يبقى برضو بتدي معنى كلمة شجاع. See coward يعني جبان. أما دي clever يعني ذكي أو ماهر. يا ترى مين عكس كلمة brave؟ يبقى coward اللي معناها جبان. أما اللي اختار fearless بنشرح إن كلمة fear معناها خوف، وless ده يعتبر suffix، مقطع يضاف في نهاية الكلمة لتعديل معناها إلى عكسها، وبالتالي معنى الكلمة هيكون عدم الخوف أو عديم الخوف، فمعناها نفس معنى كلمة شجاع. أما كلمة coward اللي معناها جبان هي دي اللي عكس كلمة إيه؟ شجاع. يبقى إذن الحل الصح هيكون C، coward. أعتقد كده المعنى وصل. English is very difficult this year. The synonym of difficult is A, hard. B, easy. C, simple. D, giant. داليا A، جانا A، ساندي، دعاء، ميار، روان، مريم، يوسف، يارا، مصطفى، محمد، هاني، منا، كرمينا، مرام، اسمها all choose A. So the correct answer is A، hard. معناها صعب زي معنى كلمة difficult بالضبط. 27. Mr. Nabil teaches us English this year. The antonym of teaches is A, educates. B, creates. C, learns. D, burns. روان سي، جانا سي، مرام سي، منا عن دعاء، داليا أورتشوس سي، ميار سي، ساندي، يمانة، أحمد، أورتشوس سي. The correct answer C، learns. Teach يعلم أو يدرس، يبقى learn يتعلم. Dinosaurs were huge animals. The synonym of huge is A، tiny. B، small. C، strong. D، giant.
جنى دي، دعاء دي، محمد، داليا، ساندي، يوسف، اولد شوز دي، روان، محمد علاء، محمد هاني، تومانا، اولد شوز دي مستر. اوكي اكسلنت جاينت. ناو ذا دايالوج. ندى از بوكينج ا فلايت تو باريس. طبعا عشان احل الدايالوج صح ما غلطش، رقم واحد لو في جمله ميدهاني قبل الديالوج زي ما هو كده ندى از بوكينج ا فلايت تو باريس اقرا كويس جدا لان بيكون فيها معلومه كويسه ليا بستفاد منها. رقم اتنين اقرا المحادثه كامله من اول سطر لحد اخر سطر مرتين واشوف مين بيكلمني. يبقى الجمله اللي قبل الديالوج وبعدين الدايلوج كامل يتقرا مرتين وبعدين اشوف مين بيكلم مين وابدا احل بعد كده. عندي بوكينج كلارك، طبعا هي كلمه كلارك لها نطقين، كلارك لو بريتش انجلش وكليرك لو امريكان انجلش. بوكينج كلارك ايجيبت اير هاو كان اي هيلب يو مادام. فندى بدات تجاوب عليه، بعد كده هو سالها سؤال فندى قالت له اي ويل ترافل اون 19th نوفمبر. فالبوكينج كلارك قال لها there is a flight at 9 p.m. is it okay؟ بيردد عليه وبعدين قالت له is there another flight؟ فقال لها yes there is one at 11:30 p.m. قالت له great. سألت سؤال فقال لها the flight arrives at 20:30 a.m. at Paris. فندى ردت بعد كده. فنركز قوي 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 يا جماعه في الايه الاجابات، ويا ريت برضه نجاوب واحده بواحده، يعني مثلا نمبر 1 نمسك الاول بس نمبر 1 يكون اجابتها ايه؟ طبعا اجابتها هاخدها منين؟ من الجمله اللي هو مدهاني فوق، المعلومه اللي ادهاني قبل الدايلوج هستفاد منها. We have دعاء I want a ticket to Paris please. روان yes I want to take a flight to Paris please. I want to book a ticket. Hello I want to book a flight to Paris مصطفى. تمام. Excellent. كله صح. بعد كده البوكينج كلارك سألها سؤال قالت له I will travel on 19th November. يبقى كان بيقول لها ايه؟ طبعا واضح من الاجابة ان انا بسأل عن زمان موعد. فبالتالي هيبقى كلمة when بداية السؤال بتاعي وابدأ بعد كده اكون سؤالي. دعاء when will you travel madam؟ تمام. when will you travel؟ excellent. طيب فطبعا بعد كده قال لها في فلايت في رحلة الساعة 9 بي ام، اوكي؟ هل ده مناسب؟ يا ترى يجاوب بقى بيس ولا بنو؟ طبعا واضح ان بنو. ليه؟ علشان قالت له بعد كده از ذير انذر فلايت، طب في رحلة تانية؟ يبقى اكيد الرحلة ديت ايه؟ مش مناسبة لها. يبقى نكتب ايه؟ ميار نو ات ازنت. Excellent. No, it isn't. طيب نمبر 4 طبعا واضح قالت له great يعني هي موافقه، بس سالت سؤال فهو قال لها ان الرحله دي توصل باريس الساعه 8:30. يبقى كانت بتقول له ايه؟ يا مصطفى says when will the flight arrive؟ Excellent. When will it arrive in Paris? تمام. We have another answer from Rowan in present simple. When does the flight arrive at Paris? Excellent. طيب بعد ما حصل الرد ندى في النهاية هتبدأ تقول له حاجة، هتقول له إيه بقى للموظف؟ في ساندي بتقول it's perfect. مصطفى great thank you for your help.
تمام روان، اوكي ثانكس فور يور هيلب. تمام كل الإجابات صح. Excellent. طيب let's move. طبعا عندي مجموعة كلمات هبدأ أخد منها وأحط في الفراغ بتاعي. عندي كلمات changed, do, could, can, in, take. When I was young, I used to many different things every day. I ride a bike for hours. I was able to swim and to part in some competitions. Now everything has... Okay, let's do the students. Number one. يا ريت برضه نكتب number, يعني نكتب one كده ونكتب جنبها الكلمة الايه الصح. ما نسيبش الكلمات بدون ارقام. نكتب one او two او three او four وجنبها الايه الكلمة الصحيحة. ميار دو، روان دو، داليا، دعاء، محمد، مصطفى، عائشة بتقول عندي سؤال، تفضلي اكتبي سؤالك يا عائشة. The students answered number two, Mr. Walid. Okay. Okay, داليا كوت، دعاء كوت، محمد كان، مصطفى كوت، ماير كوت. طبعا كود هي اللي صح، كان ما ينفعش. ليه؟ لان الجمله اللي قبلها كان بيقول لي when I was young I used to، يبقى اذا كل بكلامنا عن past وبالتالي كل الاختيار بيكون past. تمام we have يومانا take، محمد take، مرام تيك، excellent take part in يعني يشارك في، على بعضها كده اسمها take part in. number four you manage change it روان changed داليا changed جانا وائل ساندي changed. Excellent. تمام كده. نمبر 1. طبعا انا عندي كلمة بين اقواس، الكلمة ديت عايزك تصلحها حسب الصيغة المظبوطة اللي تناسب معنى الجملة وتناسب القواعد اللي درسناها السنة دي. One. Both the red shirt or the yellow one is nice. برضه مايا بنكتب ايزر، جانا وائل ايزر، يومانا ايزر، دعاء، داليا، ساندي، روان، بسملة. نايس. Excellent. Number two. Have you traveled to Paris? حطيت لي just. We have روان ايفر، يومانا ايفر، يوسف اند ميار. All choose ever. Brilliant. Three, Randa was, so she decided to read a novel. It's been boring. Mayar bored. Rawan, the most exciting. Oh, answer number five, sorry. Wait, dear students, one by one.
طيب احنا خلصنا 3 بورد، طب نشوف 4 بقى. أسامة has to early because he has an interview at 7:30. وكاتب got up. يومانا get up. Brilliant. لأن has to و have to بيجي بعدهم infinitive اللي هو مصدر الفعل. Number 5. The Egyptian Museum is exciting place I have ever visited. روان the most exciting. دعاء the most exciting. مصطفى an exciting. طيب احنا عندنا اما يكون نص الجملة الثاني في ال present perfect المضارع التام وجود كلمة ever زي I have ever visited، يبقى لازم نستخدم صيغة ايه superlative اللي هي الأفضلية اللي هي the most، أو في حالة الصفة القصيرة the وبعدين ايه est زي the tallest the shortest أو the most exciting. ليه؟ عشان عندي present perfect وفي كلمة ever. شكرا على حسن المشاهدة، ما تنسوش اللايك والشير وتعملوا اشتراك وتفعلوا زر الجرس علشان يوصلكم كل جديد. أخبرونا في التعليقات ولا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك بالقناة. شكرا للمشاهدة.